السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. حامدا ومصلیا وبعد، قال تعالی اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، انما یخشى اللہ من عباده العلماء. شروعات سندر اللہ تبارک و تعالی سن تعریف تحمید ام اللہ تبارک و تعالی ہن اخ انسان تخلیق کر اور ام پتہ امس انسان اس کے ذمہ داری عائد کر دنیا اس اندر یمن ذمہ دار ہند انسان چھ مکلف آمد بناؤن. چونکہ اخ ضعیف روایت چھ وان لکن اندر عام کرنا سوچو کہ ون شیوان کہ ماہ رمضان اس اندر یو زن گوڈنک عشر آسان یعنی گوڈنک دہ دہ آسان تم چھ رحمت کی آسان، یا اتھے کن یم زن دیم دہ دہ آسان تم چھ آسان مغفرتک، یا اتھے کنتھن ون شیوان یم زن تریم دہ دہ آسان تم چھ آسان جہنم نشن نجات گھنک. یہ زن روایت چھ یہ چھ سراسر ضعیف، اور یہ ضعیف روایت چھ مشہور ونکس قومس اندر ون یوان یا پھیلاؤ یوان. ضرورت چھ کہ اخ انسان نیر ام حدیث اندر نبر یہ زن ضعیف چھ، بلکہ ات اندر چھ اخ انسان اللہ تبارک و تعالی سن رحمت محدود کرن کن وقتس اندر، اللہ تبارک و تعالی سن مغفرت محدود کرن کن وقتس تان، اللہ تبارک و تعالی ہس چھنی غفور الرحیم مانن ہمیش خطر کہتے لی، اللہ تبارک و تعالی چھنی مانن ارحم الراحمین ہمیش خطر دل گیا. الہ انسان دعا چھ مگن اللہ تبارک و تعالی ہس، اللہ تبارک و تعالی شو ارحم الراحمین، اللہ تبارک و تعالی شو غفور الرحیم، مگر الہ انسان یہ حد بندی کران چھو کہ گوڈنک دہ دہ رحمتک دیم چھ مغفرتک، گو اچھ مراد کہ یل رحمتک دہ دہ گوڈنک تیل آسان اہند ون مطابق تات اندر چن دل مغفرت اللہ تعالی کران، یا اتھے کن یم زن گوڈنک دہ دہ تمن اندر چن تیل اللہ تبارک و تعالی تیل انسان جہنم نش آزاد دیوان کہین تیل، حالانکہ شو غلط ات اندر شی اخ انسان اللہ تعالی سن رحمت اخ محدود کران کن وقتس مز، بلکہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ روایت کران کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو، یہ حدیث مبارک چھو متفق علیہ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو ینزل ربنا تبارک و تعالی کل لیلۃ الى السماء الدنیا، کہ اللہ تبارک و تعالی شو ہر روز اندر آسمان دنیا ہس پیٹھ نادل گسان، اتھ پٹھ اللہ تبارک و تعالی سن شانس لائق شو. ام بچہ اللہ تبارک و تعالی بیان کران فرمان یقول من یدعونی فاستجیب له، کس چھ سو یس میں دعا مانگے بگر تم سن دعا قبول، یہ چھ ہر روز اندر اللہ تعالی فرماوان. ام بچہ اللہ تعالی فرمان من یسالونی فاعطیہ، کس چھ میں سوال کرن وول کس چھ میں منگن وول بکر تمس عطا، یہ اللہ تعالی برمان ہر رات اندر ام ساتن اللہ تبارک و تعالی نازل چھ گسان آسمان دنیا اس پرن. ام پچھ اللہ تعالی فرمان من یستغفرنی فاغفر له، کس چھ سو یس میں استغفار مانگے یس میں مغفرت مانگے اور بکر تمس مغفرت، کس چھ سو یس میں نجات مانگے جہنم نش بدم دم نجات جہنم نشن، یہ ہر رات اندر اللہ تعالیٰ اعلان کران. گو یہ حدیث مبارک تروا ایک انسان اتی یہ ونان کہ گوڈنک دہ دہ رحمت دیم چھ مغفرت تریم چھ نجات، یہ محدود کران، حالانکہ یہ غلط. رب سن رحمت گھس نا اخ انسان محدود کرن، اللہ تبارک و تعالی سن مغفرت گھس نا اخ انسان محدود کرن. تیاس و شاعر چھ بیان کران فرمان کہ اخ انسان یل دعا چھ منگان کنس ابن آدمس، لا تسأل بني آدم، لا تسأل بني آدم، ما اسم غان ابن آدم وسنس أولاد اسم أس دعاء مغان، واسأل الذي أبوابه لا تحجب، سوال اسكرن تمسي يمسن درواز هميش يالا شي آسان الله تبارك وتعالى سين يمسن درواز نزا بند چو گسان کی هند انسان چ موق ون کسن ون چ مس موق ون گینے تم توبک درواز بند کین،
یم سات توبک درواز بند گسن پت ون انسان بہ منگو اللہ تعالیٰ ہس مغفرت چونکہ یہ مغفرت رت یہ عظمت وول رت فضیلت وول رحت رحمت رت گنکن دہن دون اندر مغفرت تہ اللہ تعالیٰ کران رحمت تہ نادل کران اور نجات دیوان اتھے کن دمن دہن دہن اندر اللہ تعالیٰ مغفرت کران نادل رحمت کران نادل نجات دیوان تریمن دہن دون اندر اللہ تعالیٰ فرمان کہ مغفرت تہ نازل کران رحمت تہ نادل کران اور نجات دیوان یہ حد بندی چھ کرن کی کہ کہاون گۄڈنِک دہ دہ چھ مغفرت دیم چھ گۄڈنِک چھ رحمت دیم چھ مغفرت تریم چھ نجات حالانکہ یہ چھ غلط یہ چھ ضعیف حدیث یتھ متعلق امام ابن حجر رحمہ اللہ یُس زن حدیث بیان یوان چھ کرنے تہ حدیث کے الفاظ چھ یہ کہ اولہ رحمہ و اوسطہ مغفرہ و آخرہ عتق من النار گۄڈنِک چھ رحمت دیم چھ مغفرت تریم چھ جہنم نشن نجات گژھنک حالانکہ یہ حدیث ضعیف ات آئن سند تر اندر ضعف لبن امام ابن حجر اسقلانی رحمہ اللہ ات سند اندر ضعیف بیان کران کہ ات اندر ضعف لبن ات اندر راوی اخ ضعیف سن ثقہ کہین تہ گو ضرورت اخ انسان تھائے ذہنس اندر یہ خیال یہ ماہ رمضان عبادت رت یہ فضیلت رت یت اندر کرو زیادہ زیادہ عبادت اللہ تبارک و تعالیٰ منگو زیادہ زیادہ مغفرت اللہ تبارک و تعالیٰ منگو زیادہ زیادہ رحمت اللہ تبارک و تعالیٰ منگو افطار وز یا دہس راتس اندر منگو اللہ تعالیٰ نجات کہ اللہ تعالیٰ بچین اس جہنم کنار نشن اللہ تعالیٰ بچین اس یم وبا نشن اور اکس انسانس یاد تاؤن اللہ تبارک و تعالیٰ سورہ زمر اندر بیان کرن فرمان قل یا عبادی الذین اسرفوا علی انفسهم لا تقنطوا من رحمت اللہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمن لوکن ونیو تھی یمو پنن پانن پر ظلم چھ کورمتن یمن ونیو تھی رب سن رحمت نشم گشو نا امید لا تقنطوا من رحمت اللہ رب سن رحمت نشم گشو نا امید گو یم انسانن غلطی اس کورمتن یم انسانن پنس پانس پر ظلم اس کورمتن امس گشن ام گشن گسن رب سن رحمت نشم نا امید رب سن رحمت چھ وسیع رب چھ غفور الرحیم رب چھ ارحم الراحمین انسان یلی اللہ تعالی اس مانگی اللہ تعالی چھ عطا کرن ول ات پڑن حدیث سمز بیان کر میں ون کہ اللہ تبارک و تعالی ایم سات نادل چھ گسان آسمان دنیا اس پٹن ایم بچ اللہ تعالی اعلان کرن کس چھ سو اس میں دعا مانگ بکر تم سن دعا قبول کس چھ سو اس میں سوال کرے بکر تم اجابت کس چھ سو اس میں نجات مانگ بدم تم اس نجات نار جہنم نشن گو ایکس انسان اس پاس یہ ذہن سن یہ خیال تھاون کہ یہ حدیث چھ ضعیف یت مز ون چھ ایمان کہ گڈنک چھ رحمت تک دیم چھ مغفرت تک تریم چھ نجات تک حالانکہ سورے ماہ رمضان چھ مغفرت رحمتک اور نجاتک رت اللہ تعالیٰ منگو دعا اللہ تعالیٰ دین اس نجات جہنم نشن اللہ تعالیٰ بچین اس وبا نشن السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ